السلام عليكم شباب. قبل ما نشوفوا لو ريجيم لو شابيتر ديال لو ريجيم سينيزويدال فورسي، دونك نديرو ان بتي رابيل sur la représentation complexe d'un signal. Donc كيكون عندنا ان سينيال فوالا دونك سينيزويدال بواحد الاشاره جايبيه، دونك وكنبغيو نمثلوها بواحد لا ريبريزونطاسيون كومبلكس فوالا تمثيل عقدي. الوغ سوا un signal S de T donc est égal à Sm cosinus oméga t plus phi. Donc oméga t plus phi la phase à l'instant t, phi la phase à l'origine, Sm l'amplitude, l'ouest, oméga la pulsation, voilà le node. Donc on a un signal, très bien. Donc un signal électrique, إشارة كهربائية. Alors on peut écrire, voilà, يعني عندنا هذا le signal, نقدروا représenter بهذا l'écriture. On peut écrire S voilà, est égal à Sn exponentielle G oméga t plus phi, avec G un nombre complexe, donc عدد عقدي, donc avec G appartenant à C, donc G au carré est égal à moins 1. Donc c'est مجموعة الأعداد العقدية, l'ensemble voilà des nombres complexes. Alors شوف معايا مزيان. دونك هاد الكتابة هادي إلا عقلتو معايا فوالا تمثيل أسي ديال عدد عقدي صغير. دونك لا ريبريزونطاسيون exponentielle d'un nombre complexe. Donc exponentielle G θ est égal, donc cosinus θ plus G sinus θ. تمثيل أسي لعدد عقدي. فوالا دونك غادي نبقاو اوليو يعني عوض ما نبقاو نكتبو اي هذاك لو كومبلكس اي نبقاو نكتبو جي باش ما نخلطوش مع الكورون صافي. Alors exponentielle G θ est égal, alors S de T est égal, donc نبقاو على هادي Sn cos oméga t plus phi plus G Sm sinus oméga t plus phi. Donc هادي la partie réelle, voilà, هادي la partie réelle وهادي la partie imaginaire. Donc الجزء الحقيقي والجزء التخيلي، يعني S de T دونك يتكتب على الريال ديال S de T plus J imaginaire ديال فوالا S de T. طيب دونك علاش درنا حنا هكا؟ دونك هذا هو السينيال ديالنا حنايا، هذا هو السينيال ديالنا اللي كتبناه على شكل فوالا هذه الكتابه العقديه. دونك حنا يعني ملي يكون عندنا واحد السينيال ونكتبوه على شكل كتابه عقديه، لا بارتي ريال ديال هذيك فوالا الكتابه العقديه هي السينيال ديالنا صافي. دونك هذه كامله اس دو تي هي الريال ديال فوالا هذا لو نومبر كومبلكس. دونك اس دو تي فوالا اس دو تي اللي هو هذا السينيال هذا هو الريال فوالا لا بارتي ريال ديال هذا لو كومبلكس اس فوالا دو تي. تري فوالا دونك هادشي اللي كاين مهم هذا بزاف. يقدر يكون عندك نوع سينيال دونك اس دو تي تيغال اس ام سينوس اوميغا تي بلس في. دونك سا ديبون كلشي على حساب في صافي. تقدر الا كانت في تيغال موان بي سور دو هنايا في الا كان موان بي سور دونك هادي كامله سينوس دونك هنا نكتبو في هاد الحاله اس ام كوسينوس بلس جي سينوس. دونك اس دو تي هو لا بارتي ايماجينير ديال هذاك فوالا لو كومبلكس اللي كتبناه تري بلو مزيان. الوغ هنايا نذكرو عندنا اس de t est égal à Sm exponentielle G oméga t plus phi. Alors نهضرو على لو موديول إلا عقلتو في البكالوريا لو موديول المعيار الموديول. دونك الموديول ديال S de T دونك هو Sm صافي. دونك الموديول ديال هاد لو نومبر كومبلكس هو لومبليتود réel الوسع الحقيقي Sn.
حيت الموديل ديال اكسبونونسيال جي تيتا est égal à 1. فوالا راسين كاري دونك نديرو هنايا الموديل ديال هادي الموديل ديال هادي دونك راسين كاري ديال كوس كاري بلس سين كاري est égal à 1. l'argument alors l'argument الى عقلتو معايا كنا نسميوه العمده. الوغ l'argument هو هاد لونغل هادي كامل صافي. دونك l'argument ديال اس دو تي ما هو الا اوميغا تي بلس في. طيب فوالا دونك هذا بالنسبه لاس دو تي. الوغ ندوزو نكتبو، شوف معايا مزيان. الوغ هادي نكتبو على هاد الشكل هذا اس ام فوا دونك اكسبونونسيال جي في فوا اكسبونونسيال جي اوميغا تي. دونك هاد لو تيرم هذا فيه لو طون وهاد لو تيرم ما فيهش لو طون، دونك هذا كامل كونستون. دونك نقدروا نوضعوا نقدروا بوزيو فوالا. شوف معايا مزيان هذا كامل غادي نسميوه اس ام فوالا l'amplitude complexe صافي الوسع العقدي. دونك يولي عندنا اس دو تي est égal اس ام اكسبونونسيال جي اوميغا تي صافي. شنو هو الفرق ما بين فوالا هاد لامبليتود وهاد لامبليتود؟ طيب نكتبوها هنايا دونك اللي عنده الوقت ورجع نو فوالا دونك بغا يقرا لي نومبر كومبلكس يقرا غير ديال دوزيام باك ديال التيرمينال يكون مزيان فوالا. طيب شوفوا معايا مزيان هنايا دونك اس ام est égal اس ام اكسبونونسيال جي في. الوغ هذا كيتسمى l'amplitude complexe بحال دو سينيال. l'amplitude complexe دو سينيال الوسع العقدي ديال هذيك الاشاره، وهذا l'amplitude réelle فوالا l'amplitude réelle bien sûr du signal S de t. Donc Sn, voilà, le complexe Sn est une grandeur, voilà, complexe, sauf dans le cas où phi est égal à 0. هذا دونك عبارة عن عدد عقدي إلا في حالة إذا كانت phi est égal à 0. راح معايا سي فوالا دونك سي phi est égal à 0 في هذا لو كا فوالا. دونك هذا العدد عبارة عن فوالا عدد حقيقي اللي هو اس. دونك اس ام فوالا دونك اس ام هنايا كيساوي فوالا لامبليتود غير تخي. فوالا كنظن هادشي اللي كاين فوالا. دونك نبقاو نستعملو حنايا هادي ولا هادي فوالا دونك سا ديبون. الأحسن نبقاو نخدمو هادي صافي. إذا هذاك لا فاز الوريجين في لا فاز الوريجين في طور على أصل التواريخ ديال هذاك لو سينيال غنبقاو ندخلوه هنايا صافي داخل هنايا في لامبليتود كومبلكس صافي. هاكا أحسن هاد ليكريتور فوالا سامبليفي على هادي لا ميم شوز. ألوغ نمشيو نديرو لا ديريفي فوالا نديرو لا ديريفي ديال هادي ولا هادي لا ميم شوز اللي بغيتو. ناخد انا هادي ونديرو لها لا ديريفي بارابور الاشتقاق بالنسبة للزمن فوالا بارابور فوالا على فاريابل تي. الوغ عندنا دي سيغ تي ديال اس دو تي تي. دونك غادي نديريفيو هادشي. هادي مفيهاش لو طون فوالا اس ام في فوالا دونك كونستانت بارابور اس ام. دونك نديريفيو هادي دونك لا ديريفي ديال اكسبونونسيال دونك جي اوميغا فوا اكسبونونسيال جي اوميغا تي. تري
Alors, بالنسبة ل Sm exponentielle G oméga T, il y a, voilà, le complexe S de T. Donc, ds sur dt est égal à G oméga A Z. Bien. Alors, nous allons dériver, voilà, la dérivée seconde. Alors, la dérivée de هادشي ou la dérivée ديال هادي constante هادي donc ds dt. هاد la dérivée هي هادي دونك هادشي كامل مجموعة هنايا جي اوميغا في جي اوميغا اللي تولي جي اوميغا او كاري فوالا في اس. دونك لاحظ معايا هنايا. الوغ شوفوا معايا في هادي وشوفوا معايا في هادي. ونديرو فوالا اون جينيرال فوالا. Donc لاحظ معايا ان l'opérateur dérivé par rapport au temps donc d sur dt الى لاحظنا باش غادي نبقاو رومبلاسيوه باش نبقاو نعوضو بجي اوميغا. دونك الى عندك لا ديريفي بروميير يعني المشتقه الاولى دونك غادي نبقاو نعوضو بجي اوميغا. الى عندك لا ديريفي سكوند غتبقى تعوض بجي اوميغا او كاري يعني اون جينيرال. شوف معايا مزيان فوالا اون جينيرال كتبوا هنايا. En général, اش غادي نبقاو نكتبو donc la dérivée première هنايا j oméga la dérivée voilà deuxième au carré. Donc en général d la dérivée énième par rapport au temps bien sûr غادي نبقاو remplacer voilà j oméga le tout à la puissance 1. Donc كتبوا هنايا une phrase. L'opérateur dérivé par rapport au temps est remplacé par G oméga au carré G oméga au carré voilà etc. Très bien. Voilà donc هذا هو لو رابيل ديالنا دونك فيه هادشي تقريبا تري بيان فوالا دونك فوالا تري بيان. الوغ نمشيو نشوفو امبيدونس اي ادميتونس. فوالا بالنسبة لو ريجيم سينوزيودال فورسي دونك باش نفهمو اش كنقصدو بان ريجيم سينوزيودال فورسي نظام فوالا جيبي قصري. دونك خصنا نديرو ان بتي فوالا واحد بتيت ابليكاسيون ولا واحد ليكزارسيس. دابا غادي نديرو ادميتونس كومبلكس فوالا اي فوالا امبيدونس اي ادميتونس كومبلكس او réel. Voilà, je vais vous montrer les impédances d'un conducteur ohmique, une bobine parfaite, un condensateur, voilà, parfait. Ouais. Alors, je vais vous montrer impédance et admittance. Alors, impédance et admittance. Alors, بالنسبة la définition de l'impédance ممانعة donc كتبوها هنايا l'impédance bien sûr complexe c'est vrai الممانعة العقدية l'impédance complexe d'un circuit homogène à une résistance et le rapport voilà. Donc شوف معايا مزيان عندك واحد l'impédance complexe traversée par واحد le courant complexe I ou la tension appliquée voilà au bord ديال هاد l'impédance هو la tension complexe U. Alors بالنسبة لهاد l'impédance donc ما هي إلا le rapport entre la tension U complexe appliquée entre ces bornes ou le courant I complexe traversant voilà voilà
avec l'impédance. Donc Z complexe et l'impédance complexe d'un circuit homogène à une résistance et le rapport entre la tension et le courant, bien sûr, complexe. Très bien. Voilà, c'est équivalent. Le U est égal à ZI. Donc, là, c'est la loi d'Ohm en notation complexe. C'est la loi d'Ohm en notation complexe. Donc, هذا بالنسبة الممانعة العقدية. دونك واحد الحاجة كتكافئ ما يكافئ المقاومة. دونك هذا بالنسبة للامبيدونس كومبلكس. بالنسبة l'admittance complexe. Donc l'admittance complexe d'un circuit homogène à une conductance donc et l'inverse. Donc بالنسبة للامبيدونس دونك كما نقولوا شي حاجة تكافئ المقاومة. بالنسبة للادميتونس دونك تكافئ المواصلة G. L'inverse ديال Z. Alors homogène à une conductance et donc Y est égal à 1 sur Z. Donc l'admittance est à l'inverse de l'impédance. Alors, c'est équivalent. Voilà, I est égal à Y fois U. Très bien. Voilà. Alors, donc, هذا بالنسبة للآخر l'impédance complexe et l'admittance complexe. نمشيو نشوفوا l'impédance ou l'admittance réelle. Alors, بالنسبة l'impédance réelle, donc il y a le module, voilà, il y a le module ديال voilà l'impédance complexe. Donc كتشد هذيك l'impédance complexe, voilà, وكدير لها très bien المعيار مزيان. Donc le module ديال Z est égal à Z. Donc l'unité ديالها l'ohm. C'est vrai? Très bien. Donc هذا un nombre complexe عدد عقدي من كدير له المعيار كيولي عدد voilà très bien. Un nombre très bien Z positif. Un nombre positif. Alors بالنسبة voilà positif. علاش positif? Donc la racine carrée ديال هذه la racine carrée ديال la partie réelle au carré plus la partie imaginaire au carré. Alors بالنسبة l'admittance réelle, donc la même chose كنديرو voilà module ديال l'impédance complexe كنلقاو voilà très bien le nombre positif y sinus. Voilà, bien sûr